نارين سيوهڻ لڳ ريلوي ٽريڪ وٽان هڪ بم هٿ ڪيو ويو آهي، اطلاع تي پوليس پهچي علائقي کي ڪڙو چاڙهي ڇڏيو، رپورٽر واجد علي ٻگهيو موجب سيوهڻ لڳ ليفٽ بند آر ٽي 52 ويجهو ريلوي ٽريڪ وٽ هينڊ گرينڊ برآمد ٿيو آهي، بم جي اطلاع ملڻ بعد پوليس پهچي علائقي کي ڪڙو چاڙهي ڇڏيو، هڪ هينڊ گرينڊ هٿ ڪيو ويو، سيوهڻ پوليس موجب باغي يوسف آر ڊي 52 ويجهو اڙل واهه سامهون هڪ هينڊ گرينڊ هٿ ڪيو ويو آهي. باغي يوسف ريلوي ٽريڪ وٽ دستي بم ملڻ واري جڳهه تي حيدرآباد جي بم ڊسپوزل اسڪواڊ ٽيم پهچي بم کي ناڪاره بڻائي ڇڏيو. بم ڊسپوزل اسڪواڊ ٽيم سيوهڻ موجب دستي بم تمام گهڻو پراڻو آ زنگيل آهي جنهن کي ناڪاره بڻايو ويو. دستي بم کي ناڪاره ڪرڻ وقت سڄي علائقي کي پوليس ڪڙو چاڙهي ڇڏيو. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीटा सेम कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro. WhatsApp 03337078886 033370251 6 Talib Hussain 03171310960.